قل أعوذ برب قل أعوذ برب الناس قل أعوذ برب بالناس ملك الناس إله الناس إله الناس من شر الوسواس الخناس من شر الوسواس الخناس গুন্নাটা ভালো الذي يوسوس في صدور الناس الذي يوسوس في صدور الذي يوسوس في صدور الناس من الجنة والناس من الجنة ওয়ান নাই একদম শক্ত করে দাও ওয়ান নাস মিনাল জিন্নাতি ওয়ান নাস من Sadaqallahul azim. Sadaqallahul aliyyul
صدق الله الخالق العظيم. صدق الله الجبار العظيم. صدقت يا رب العالمين. এটা কোন কোন গ্রুপ ছিল? 1 নম্বর আর 2 নম্বর। যাও। Assalamualaikum.